برنامج كهلابور كهير جلوي حساحيب ليه يقف كستوها لابور له وحسود ويني يا دلي رضا تعلمه ملذودة هنكوجا إيه إن أي وح قران قف كستو أبوانا هديت يا أبوانا دي هراء إيه هديت يا أبوانا دي مكبا وحن ليه هاي قف كستو كل نفس برنامج كهلابور كهير جلوي السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كل أنت ونكسن دعوة ضيع الملك كستون دق دعوة نسان شاشة دي ستار تي في أتك دعوة نسان واسع عادية أن وجو برتين عويس كني قروح ضبنا أي برنامج كي هالأبور كهير جلوي مركز تيدين كني تري قف هالأبور أم بسوجاني هنا أم بهالأبور نلاش كقولي استي أها عو حمرتي إيجو آ برنامج كهلابور كهير جلوي نلا عويني وشعيلة إيو وح كلي هاي كفتن بين لقى عدن دونا رضوان إيد عبدي أو كم قعدير ناتش ridwaan ku soo dhawow in barnaamijka hal abuur ka hirgala iyo shaashada Star TV wendo howlal aad iyo aad baad u mahadsantahay in waa tahay horta intaynaan suugaantaadan quruxda badal la iyo waliba sheekooyinka nala wadaagayso aynaan u gudagelin in naajid waa kuma naajid waxa weeye ninku dhashay gobolka Ethiopia gaar ahaan bilir waqtigi quxuntiga 1990kii wax barashadiisina dugsigii adu wax barashadiisina macaamadii halka ka bilaabay ilaa iskuulkii Baleele soo dhigtay markii dambe iskuulka waraab salaan dugsigii soo siiyay kii dhaxba ku dhameystay dugsigii si sarana ka baxay iskuulka 26 Juun een waa tahay naajid een magacaagay waa Ridwaan laakiin bulshada dhexdeeda iyo maxaa la yiraahdaa in hal abuurnimadaada iyo maxaa la yiraahdaa saxaabtaada magacba ku dheer oo ku dhex joogta naajid een maskaxda bilaadanka majid bay u bedelan kartaa laakiin naajidu ka duwan yahay sidee bay kugu baxday abwaan magaca waxay bixiyay adu foonkii ba magaca lay bixiyay foonkayga iskuulka kadib ardayda 4 qof ee la fadhiya ayaan ayagu wada jiray hees noo qaado kadib anay inta badan in heesaha iyo waxaan iskii dhex jiray waxaan qaad jiray baan ahay kadib waxaan qaad jiray hees Saalax Qaasi naaj leeda markastoo igu soo celiyeen lagu dhahdaan hees noo qaad ba tiim baan ugu soo celiyay ma sii gooni jiray ma tiin naajin baad wada kadib nin baa markii dambe magaca aad ila xidhiidhiyo maamul markuu soo galo oo jiraa anaga naajib waxa noo qabanay naajib aan noo qabanay naajib uu joogaa sidii sidoo waday magaci halkii biga raacay markaa waxaan qaadi jiray heestan tirahda midun baan qalbiga kamagnaanino ku dhexmaaxate kama marmayo markii aan arkana meelun bay goode midab lagu gartiyo waxaan muuqlahayn ayuun bay mirte heestaasaan adu artidu qaad jiro aad buu jeclaa anoo heestuna hees jeclahaydo anna dee heestaasaan aad u jeclaa weligiiyo heestaasi aad ugu baxday waa tahay caawa inagii baaba heesa bilaaqaac iyo waxaan ku leeyahay ku caawinay majiduu inoo jooga heesa badan oo ka cusan doona ood noogu bedeshid anaga naajid ood noo qaadi doonto in suuban sidan arkay waa wax suuban oo dal ilaaliye oo dhowrsan horta jacaylka ma aaminsanti jacaylka tii waayo cid waliba maxaydaan aaminsanayn waxa la nagu dhalay waa jacayl laakiin markii jacayl ay nagu dhalay waxa jira jacayl bulshada dhexdeeda iyo laba qof oo lamaana ka dhaxeeya ma ku soo maray adiga ha u badna waliba jacayl badan ha u badna waayo tii soo dhalay ma yihiin soo adduunka kulbay oo wada caashaqayade suba aroor buu suba leen soo bax aroor baa suba soo bax salaana haye maasadii suuban ee noogu dhaafay barnaamijka maasada suuban waxa ka hadlaysaa waqti waqtiyada kamid ah ayaa waxa ka shaqeynayay diwaan gelinta in meesha la yiraahdo balac bane ee ka shaqeynayay kadib hablihii habla kamid ah inaan kamid ah ayaa waxa markaa meesha saa loo galay ayaaba waxa dhacda in qofku ugu horeeyo waxbu in magaciisa qofka ka qoriyay dadiisi halku ka dhashay inuu turu waxa idina tan number 1 qofku ugu soo horeeyo halkaana dadka wad garanaysaa dadku wax ay gelin fara badan ma arago TV-da kamid daawanay qaabka loo galayo in aan ka dhex kala naajido we ma diwaan gelinta maad ku jirtay inaan turu idila socotay mise iyaduna tuulada joogtay inaan turu may weynala socoto inaan turu may weynala socoto waxaan qoladii ka shaqeynaysa commission-ka waxaan ahay ardayda jaamacadda in Hargeysa ay kamid ahay marka iyada lagu soo horeeyay marka qofkii wax uu qancinaysay siiro aad u qurux badan buu qancinayso siiro wanaagsan oo dadkiyo qofkii isaga faraxsan buu ka tagay yiriyo weynba kadib waxay ku soo dhacday dhowrkii xishin la shaqeynay xataa hadal buu iga soo bixiyay inta iyo habliiba wal la hadli way kadib waxay ku soo dhacday yiri oranaya sawdkay tiraaba qof sagaashan jiray iyo sabiyada qancinayo la saluug ma wadarki sulaxay inta aniga haysta olade tan hadalkeygu waaba hadalkeygu waaba ajaayib waa hadal aad iyo aad u fiican oo dadka wax tan qancinaysa kadib waniga sidii hadaba inanti aad ugu wataa inaan 26 Juun wada dhigan jirno maalin kelmad ugu tuurtay ayuun bay garatay ugu tuurnay halka ku gaarki jiray san fuuri to kala iyaduna idila socotay haa unila socotay baad dirqiyaduna igu soo saartay ba sax
توانی اکو در کاسو وات تیرن آنی خروانی نبود آنو میاد و بیدن اون سکول که رویده که دیگچرو هسک قاید تیریو این تیپ هبلی باشه که با صح هبلی دو آخر هاتو با دوست که کارمی دوباره ورقه دیو بگم به سوگ آتو هستیسمه هستیسمه تنه تیلمیت به هستی که سوگ وده هستی اونکه بیگی به دیاریانو قرای ناتی ایون با که نه ایانو قرای ناتی با گوتری هستنی سوسمه بگه کارلو وایی هادو هبلی میذوره به هست این سیمی خوره امیذوره به اینکه قرطی این تیاد و حیط شوی استیک تو سوپانو باهان آن تیاد سو و نهایا با آن عمر شیگنی نهایی لکی یه سوپان کوری لامبر رو تو رو لب دم برکی گرفت من اکو کنی هست دیو دیاره این تو سو ادو بسلا یه دیگه حال سا سلا یه دیگه حال سو قد دمر آن مانا یه مر نان ادو عینی ولله یه دو وقتی کن وقتی آدی وقتی عادق با های موقتی صح ولله وقتی کوری با عادق وقتی عادق کو شیگن لای نگوانی سعی نه دست ده نکم گیان دی و این تاوس کی رالی هیه و نتی حق دم بود عینی صح مرکز گرب گرب ها کمی دی نتی انت حق ورسوی استعکتی الباب که آنو اسلام هذا الله ينطيو السلام عليكم سمع رافنا. إيه. ده قال كا ده سمو خايسي وعني. كده بينا يوح إلى هذا الشيء يكي عسكري جابت الوردة كي ويرى أنا قرقرنة. إيه. دت كي ويرى دت كي محيرة دت كم وردة هروه كي خلق بصدق وقت جاسنا أبار أبار تي لوري تري محيرة بحسن. يا بار هذا يو تبرجي واحد أبار هو دعان أو تكو دحين أو تين يربون مش وقت كنا بقى. مركها دت كي بقول له ويا وثانية تي ده تري مشون كو عاجسني مال. مرکزان مرکزی نتی نگاه داغ دم کو واره نت میاد کو تیره داد کو این ایمانه آمو این کو دو از غریه آمو ام با کلا میت با نهای آمو این تی بام کو دادیم میت تیره واره تیره نت میاد کو تیره دستگیریه نکی با قیب و کل با حبلی مون کوره دادو گونه تی هستی بام خیانتی هستی این تی وانو کرای ها این تی وانو کرای هاي نلو ذاك إن سوحن سجن أبو صوبنا مركا أنت هروا أمان أنت تضمن واحد كهذا الصاون إن أنت مدرك واحد إسكما أمان إن مدرك الحاطة واحد دتك كل اللي تورك شو جد ويش شو جنين آدي له بروح سيبه وله دمس كذي له هرتا وفنا هرتا إنك استول هذا وفنا دمس ما أنا وين تاسو دمس بابون كره مركا واحد أورا نسا وحرتشيني نعو إن سوبن ندقي سنتانتو إن شاء الله. اللي برامج كنا كل ميدان صو إن يسوقوا متشي سوا أمانة يا ناتش سوا أمانة يا. إن شاء الله. ورجينا. مركها واحد ورنا سا سعن سحود قوري سجل يد ضروري سير مويده هرتاي. كل خور درب كوس سحلي سبضو برواقو بيه سوسو بيان تيل جوسي فيي. سنبلا سنبلا ما أمانة سو بموي قروح له سوغان تو يدي لجوه ده سفيو. لسلوجي ما يودرك السرحة. سخرا يحد وهو سوء عليا نور كايدا يحوص سراطو نور كي سياشاي سمدو ضرور ايو سمدو ضرور ايو چيغاني سمداي مهيغان سغدي داي يما ييغا سبحيد تي لغو سفيي سو بمويو قروح لو سوغان تو ايدي لغو ادي سفييو لسلوغ ما يو دركي سراخي هبله ان سبن كيو العيد صبح افتين تيو سمسم كي مكاري سمر كيو دلقاد كرا تو اي بسيي هبله ان سبن كيو سوماليو ايدي تی وگوس رئیسه قروح دروسی دهتای سفر که یه صعوت دا سومر این ادو لوقتیو سودوین واقعه وچی یه سلام فرن مرتیت کسوره سقط دهه هبین کی میدان سیحان ماه او سرنده استعکته سونه یه شرع دا سدریگ که هیسا کیبر یه سنتاج مره سوکم ماه صعوت بدن کیبر یه سنتاج مره سوکم ماه صعوت بدن هذل کیه سر به بها ای سوگرده هیسیو صوت که ایتیرابا قف سگاش چریو سبیه دقن عنا یو لسلوگی مایی و درکی سرخه اول کو سیگه یه بود من نه آنکه سرکه این سیره هیه دوگن سیحین ایسالله دیو سنگو هنا دولت کی سین تو ودالو رایان آس سعه داغیو کیرو سیتر ایه هی سکسکتیا گرال کنه سندی دو دودگری سنکه آلا را دو اول کو دیر سگاریو یه هی سبم بر واقعات تیلو سیفیه سنبلا ما أماره سوبن وي قروح له سوغان تو إذل لغوه ده سفيريو لسلوغي ماي ودركي سراخي مركا إمكا واحن قيري يا واحن لايناتي دو وقت قحن سبن كلمة شيغيني ساعة عينو توقنا سحل وي بانو سباينا كو كورانا سو توبي ميسي ساعة بدا يدو أمران إسا ساقنا إنو يه جيسي سافكو ديريريو ولد سوف لمو يه سد حديقة كومكيو قال سين عد كم جيو نسبوه لكم جيو سعسعين اللي تيو نسوه بكم جيو ساتركين انتو قنو تني هي سيجان سل كل مسيحيو سمع الدور موي ادي كان سير يعب تدك ساك كاهي وطينا تهبين الله ما ورن يبلها قاسي حال توري توي وحلتها
سمعت دور مويه أذي كان سير يعب تدكو ساكي كاهن سحرير دير هذيو سير يعبك مبضل إن أنت هلقى سن دعيو حبو مريو فاتح هرت واهرين لا ياب لو قفكو مركي جدو قوريسي وحاسو أمانة أي محالة رهدا ناتشي دو كورنا ماتهي دي هادل بماليه صدحكو مقيان تاسيو محالة رايين كسو قبقبينينا إن مركن للي هفن أمبا سوغان أمبا محالة هال أبور إن ويهي ديستها إن نوا إسري هيبد إلا هاي سيه كيبين أقاذي كرنا ناتشي دو أديك سوغان تادا أني قررتي هورتا أبتياشي ودن هورتا ويقبيا لكن ما حدد كان سيدة بقالة مشاحيدة لسو إشتاك و أبتياشي وحبيت شرميد لقوح لكي وقت جيسياد بره كور كيسيادي لسو تورك بي حاركيد قبي ساسال كامريني أي وقت جابتي لقوح لي تي قبيال صعام بحماهين لكي سي وحيهين قبياشا ميراهون يوكا قبيا إن هال أبور نمدو كل يمر أمي كوسو دكتا قومي كوكو دلاتا إنا ماتشدو إنا ماتشدو أد سوغان سمين كرتو أمبا أد هال أبور تاي ولي بدنا أتشعب بركنا أو تكفي عن تاي قومي كوكو دلاتا هورتا حق هي ساحة كبيرة أوي أنا أقول أد وير بن أد وير أودي أن الكو بيكتين إن هي سا أد وقادي تشرو هي الفورني ديسين تشرينو أن هي سا وقادي تشرو مدورو هي سيغا هي سيغا سيدي وحن كو ضبا labada kun iyo sagaalkii markii gaadhay hadda waxa ku horeysay labada kun iyo sagaalkii maasiijid u bariga soo baxay mobilada ayaa hadalay rootoostoosan ayaa ligu odhi jiray baleeray afar yaro eray qor aniga ciis ka ciyaaray masana afar yaro isku haysan korba mid qor jiray korba mido sidii sidan waday ayun ba kooxdan ciyaari sameysatay xaflad nin hadii loo odhin jiray in ba yiri waniyo ruwaad aan sameynaya heesahan aan sameynaya oo ka yiri hadaba heesta ayaa qaaday ruwaad wala mitir iyo cilmi tashal way maayay هست وقع وقع أكيد يبغى تشافي وكيلو وني أذكر أذكر أكو صباح يا وقاس هست وني قاعد أقول وعي عمرك يجوريسي تي هست أصلا إسق سمي يا يملك لك كين يا بحر توه حيرنسي ته ذا حدا عيار تودين عيدا كوير را إسكو ديب ديب باسكو كلاشنا كدالي أي هذا كأكو شبعوية كورا هذا مسترن غوشان كده نوا دابا تدو كده كم باملان هست سويدي رواد من حتى لما ترى قيمة تعب بركه قصر هو مركي جوه ريسي ده هذا سيدي دوبه لما ترى هو مركي دم بعده حتى مركي دم بيسكول كي أين ولتي بحشو أنا اللي عادو أنا بس سمع كده مني كي حتى يوم علينا علينا وسكول كي ورا صار حسد بحنية أرد جاية أي ما نقرأ وكده نحن بيعد كرنا سان تارتي سقط ماي نحن تعب بركه سمع وانه هس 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 تبغى خلف تل هس كرام كرنا يه inti re chaab gendi sigeel metere inta buu geedi taa maal ka dhana de dhowr galas markan soo marno nu saay naga dhaa sidi waxaan wado markii tamana de iskuulka la xilaa taga joon andi ruwada aad ugu dhigi jiray iyo markii tamana ururki SWF oo iskuulada dhamaan markii tamana ka wada dhigi jiray ruwada de magana sidu ma xuwa en waat hay codkaagu macay heewana la la dhacay waxaan u maranay daawadayaal kale inay taciish leeyihiin hees kale laakiin isku dayda waliina haddana xaga miisigo ad hees aad uga soo saarto horta hees ayagu wan sameeyay لحن كي نوان سمينا يا لحن كي هست وان سمينا لكن سي هدو لها دا وحين تاكد دم بايا وحبد ما نورتو كود دارينا هسا سو سارو لكن مكا انا ايقا سو قودينا هسي دح قلفان كيون حتانو سو قادو ولحن كي ايقا سارتو وان اريدي سميستو انتو بي مكوي بقوان تاي وان ساد كدواتش سين هاتش دو حاتري هسا وان سمينا دور هسا دو سميسو لقادي مچرانو هدانو باربارن كرنا انا يه داو دياش هتا وحي يو دوين هال هس waxay wii waxay yimid anigoo meel ka shaqeeyay qolay timi anigoo xataa ninkii ka sameeyay fadhiyo ayay waxay yimaadeen waxay ilaahdeen war heesayo ninba ku wuu ninka har baa guu barorta aniga wadii iman doontaane barorta ninka u taga kadib wii yimaadeen heesii wii weydiiyo heesii markay laba mid ka qorteen ayuu buu mid yiri waxa in madana mid wax loo dhin jiray waa guu dhoobo midna waxa ilaahayn abdirahim ishqiyo waxa la raabeelatay magciisuna saahabeelatay marka way yimaadeen labada heesood markay qorteen umbu ninkii dhoobay yiri hees nafta ka hadla soo hebel berisani hees tumu ka hadla anoo waxa yiri hees nafteeda ka hadlaysa ayay sabay tii baa waxay ugu watay garan maayo waxa yiri barshe bay waniga yiri nafteeda ay gardaranay waxay ina gaadheen si daba ku xiliyay qud urbaad gudaysa iyo goor dambeeto dadku gamaasin yahay wali waxa yiri wad waniga yiri wad maayo oo sabab waniga yiri nin baa ka sameeyay wad maayo heesta qof gaaga sameeyay hadda halka dhaafo soo garanaya inay si ka sameeyay kay halkii baan u dhaafay inamadii wad ilaa qofkii aan ka sameeyay ugu dhahdo waa inamada heesta oo dhamaystiray heestii inamadii waa oo dhamaystiray marka heesta iyadu wax la yiraahdaa gardaran
مرکا لب بیچ وی اینو بیچ نه نویگه لی بیچ نه نم مر نفتی ما کرده دو نفت نهور تو نفس که کرد درنگی بگی گو نف وحی نی ولال کی آو حبس نی ولال کی دختر کیالو اینو تون تی وحیر موقتی صح دینی ولال کی دختر کیالو ولال کی وحبسی ولال کی وحبسی وای دمانو حسین بی مرکا وقت هست مرکا هستی آدوی نم دوی کاته هستی لسو قاری موی نم کیلم برام تو دی ماهیو هستی لسو قاری نو ورم کم هایی لکه وینو رادین هدیه آن لسو قاری نیست سوئس قالیه وینو کد بتهگیو فنانین کل عانه دو دی بدون تایش الله حال که محققه هیا این محل داده ارتوان که اگه میاد علی نم وحن لقاتي عويس قرح بدن أو أنا جد دعوة ياش بحوج نوسو تيتي نتشيت أد بدم هاد سنت هاي مر لبعض يا مر صد حاد با عشان شقة بدي يدنا وحوي عن قبي أد أدوك سميسي تعب ركية ما صد عادي بعرق نكل قبي يقولوا حنو مالين دانا إنه كبس شنان دانا مر كأن يدنا نلو داق ميد لبعض ما جعان عشان شقة بد محيط هاي وحلاقي يا بدعوة يا الكل دو انجرنينين إنك دعوة نيان عشان شقة بد أدوك وحوي وحوله مر كأن محيط هذي إنتو ده سالنا عشان شقة بد وأدوك مركها قبل يجي كل احترتها معنى هي جناح كاس وأدو سوسي احترتها وحكى لسي معنى إني مبتي مركها قبل جالس وحكى هذا يا وحياة فر بدن وأدو تشدون فر بدن بس كا أيو كان لي ضحك لي يا ومن غرة توك قبل مشرتو صح هالك قلت له مثلا شنن أي مسوق قبليني شن تنوح النقطان وشن لسه تقرن أيو وشن تدي كل واحد إلى تشن تملاه الدرك هو عليه شن تملاه الدرك هو لوجت اليوم بشن تنن النقطان يا وشن تين انت عاي مايو لكن شن تيني وحلا شن تاني نو ده هيجا إلى هنا ودارك أنا مو ودارك هنا إيش سوي حكي بدله إن كله شن تاني هذين وسير ده حق الله محمد نغير فعلين كرتا تهرت شن تاني وحوي إن مديو الله مبرور وهالك ملحوينه مدينو بارلماك مدينو جورتي ده مدينو محكمة ده مدينو دولة خاصة شن تاني تدلك شن تاني مال كم مهم سما قرنس بل أنا أجنو قبل جي إن شن شقابط يولي بشن تنين يو ميلا حبنا نوتشيرا يو نلوا ذاك. مرك ها قبل جاس صهر تمر ديرا إن حمدي قبل يدنا واحد ديرين وعي قبل يدك واحد ولا ما حد ديرين ويد واحد قبل يدك ديرين وعي واحد شرتا عوا إنك استو في سدة إلهي حسوسية بقى واحد ديرين وعي هو تدك كان هو تد قيب كير وعي لما بركي هو يد تطبع دي لما بره هو يد ما قيب سنة وتد تل وتد كسف كرس سنة يا مالير وموبيلير طول لما بركي هو يد وكورنا يلا بركه هوية ماهية بره بالفيديو مال بوك سب قرصان مركا واحد سنين كهوية دي لما بركه يسي قيب وعي ده مكة بدن الله بقوله ميرس كوك قيب وام ماي هذا كنوع من مركا إن يرون نكان طور إن يرون ميرس رو عن ولكن معنا لا وين كتور تا أو ده وحكة قادم كريو فهم كريو مركا ساسلم كجابي مركا كبا كان سكون كله قيم مركا كورنا يا شحنا ذا إزدب ميري وشمل ذا جودك شغلا ایرا هدیه دنیا شایگا نیواله بامی دوشو بکارو شاعک عطینه آنما تو حشگی هشکم قوینه شکلو قرم مرتیده هداشگی صدرکیه شمس دا صبح دیا نور کوی کلا شقیانه عقلی شدالی نفتوش فکریایی شیبها قولی وحشگل ارکی شیخی علمی دین توالگ شروایی اندی شبابی وحبی شدکار کانه او دینا که روح کارکی امیر فکوح حتی اینا قروح بدا سهر مرتد دو دو کارکی مای لیکینا که روح رانی برمکا ایر قروح بدا لنک اندی شبابی وحبی شدکار کان إندي شبابي وحبي شدك أركاني ودوني رونتي شلن توبيني شاعتميدي ودوني شبابكي دلكي شوفيو نعي ودوني شريتو غني مولاقو شراكوبي ودوني ننكي شيني لها سو شحاتيقي ننبخي لنفعو شيك سدي شوركاكو هرادي تغسق مرتدتي شرعية وشبعية فلي شردي كم تغسق مرتدتي شرعية وشبعية فلي شردي كم باقصة دي شدك عبسوي فلي شوبة حد قال قيسي وشاهد رراي فلي شردي كم باقصة دي شدك عبسوي شوشا وركا تاغريو شيك مقاويدي شنشا قبض وحالق واركين لنا شدين ايو كراشي لشوق الحيدن يو شبكت بين بينا
شبيق لغا دوا قون هدن النور لغو شيقين شغل كاب الفال يدون شاني بو عيني شاني نوشي داد ديغو تو دعيدي شيقين وكبها شاب وذا ديكتايو شروع كدي دايا واني إيشي دالينا يوشال داي ربوبا وشرع وذا قيب صدوشي دكراجوغا ربي غي وحكم الشاب نوشي والبوكسوني شاقل ذا تلمان ترى انتان شينك عدارين شحذمي بدلي ونفلي لوشن ترياي شحذمي بدلي ونفلي لوشن ترياي وقبي قيمة له أولي بله الله يا محل رهدا إن بلادنا إن جينا لم يدور لكن حل كي هيا إن هرت السياسة ده مش كفي عنتين حكى السياسة ده قبل يدي هرت كم بديهم لكن أدوم إسلا هذا هاي سياسة نقا ودن كمر ونادو تلسيت دواي هرت هكاي سوي بتشي أيو مر هرت أنا قلت دليلتي كل هرت ود كسوي بنا هدو تروح نقد دورنا ليرت هرت وقت كسوي بنا هن كانوا والله نهاي وأنا كنت دال لسيدي أنا مستقبل كا دلك وحقوق بدي الله دين عدون طبعا نقطة إن لكن لعل حدي أد نيدا لما كوه مدا موسير ما مدحويني ما حل دبان ما حد سلا دين أشد وبر النقطة المستقبل كا هرت مال ومدة ومهم وبان أنت بدن كوه مية أنت حل مثل دون طبعا نقطة إن وقت هاي محل هذا إن كل وإحنا كاسو جنابوا إني روح ياسو نرد حدكتو ما دام إنه قبل قبل دي برنامج كخصي السقينه تلو محل عاو إنه قاعد الهذا ده نكون لنا بالهس إنه قاعد عد كايجي معانا إن لو ضد عنا يعني جيب الشد بقى. يو هس ت هس هاي يهرت عاو كلي بدهم كوجو مطيب سري لكن واحد كوجا دون هس أحمد مو قاعدوا سيدك سيدك جيل در الله راي وراه بقى أيام كوجا دون أول أدو تعلم مرك يرانا مرك واحد ترى هذا يدنا مو أقتاي درد يوينا كتالو أم بدوين تباشرو كبا في دارو رها يرتان دي دياين ودي بچيري هبين ذن مولو هداي طي مذا چلي عذا سيدا قيل در لوري سوكو مان دانونين مو اوقتاي دبيبيو توادي دايني تاي وأنا دينين والله يغضو قلي تندي دياين ودي بشري هبين مولو هداي طي مذا چلي عذا سيدا قيل در لو هري سوكو ما اندنونين أدو هستا ويانيتا سنوغ سوطة واتهاي إن عويس قروح بضن بضن لقادة تيعا وردوان إيد عبدو أولي وناتشد كوما قعدار إن ناتشد كنت إيه قبل قبل دي برنامج كهال أبور كهير قلي أيان كوسي سيقينا مرلا بادية مرصد حاد بوان كاقم هاد علي نياسا نوسو أتيب تيانا يباها دي ستار تيفي با إن إنت هنا نقول ده قلين قبل يقول أدم بي أم بمعصدي أدم بي سنة جيت جيسي برنامج كهال أبور كهير قلي إن هرت محد قام سنتي والله هو واحد أديات عن وبرامجين أديات كوكو فرحه يعني تعالها وايد دنيار فر بدن أو يبدو ضلع عمسن أيام بعد درون تيك صوب حالك إنه برامج كوكو برامج شرط يعني أدرس هذا وبرامج دنيار فر بدن أو تيبدو ده إيه ونعكسين إيه إنه بحر توك صوب حال مركها لكن أنت ونعكسين بأدرس بدن برامج كنو أديات إن دنيار تيا كوكو صوب حال أديات بنصدوني إن وات هاي إن يا ذلك إنك سلام سد كي جتي جسا ما دام إنكوا قبل قبلين إنه قبل جا جانا بما صدى عدن إنه هرت حالا إن برنامج كهال أبور كير قليه ولي وشاشة دستار تي في نعاو كل عوين إن داو ضيال بدن وكو قرنا يين عاو كو برتو كاه الشيبة هرت عاو هلكن ده واحد إنك سلام إنه أمضى مسلمين طرنا مركا أنت حكتين ده هرت أصحاب تكريم من الدمان تود أنت موقعي ما جاي قرنا السبعة ده هي دون سلام يا قلوا وقبل إن محل هذا كل ميجي عيسى مركو إنه وصار دعاء إنه وذكرنا إنه حكاه الله يوم بقي لوا وميجي عيسى ده اللي كيسى إنه بلا هذا نحن وقرنا إنه لكن أبوان كيسى مية بابا إنه هرف ليا وحوري قبيلة دكاه الله يا مركا إنه قي لوا أنت هنا نوجد قلين قبل جاسى إنه نكسر قبل قبلين إن برنامج كهال أبور كهير قلي شكدي وكنت مدقي وحنا لو ذاكتها محل هذا قي لوا سدى أدو وصار دعينا هالأبورته والسؤال هذا يضيف يعني وقت وقتي هذا كم يعيان من أجسي ما كل وارش قانو بحنا وكيقوليني وشقة ما محمي وكيقولي محمي هذا باين وغير صاحس ونقول ونيو وايو وكيقول ونيو قبيب مو يعني
طب يا ريت بقى ما كان وحول اقون حتى وحول اقون حتى والله انا كل بيت كان حتى يقول وحول اقون ما تلا اسكما شقيقلي وحل سوق شقيقلي وودي قبي يا ريت وحل غورن يا تاي هلكي لا غورن حاد براتي كدي برتي كدي وايه بان كوريو وكي يقولي ستا مر مركي انا دي هلكاس مرسا سوما ها وايو ودي هلكي بان كوداي مركا وها ما سا مركا دلاتي تانو قبي غبا دلا اي ما سا دلاتي ما سا كورمسا تبتي وودي ايغا ورمي tabti uga waramays marka maasada wax la dhaato waa ta gabaygana marka dambay ku dhaayse marka dambay gabayga lagu wuro war bal gabay baa maraha gabaygana mad ku dirti marka maansaas wax tiraa bulshada ta sawuday talo waa la qaata tilmaan waa la raaca taariikhda dunidiyo maalmo waa la tiriya wax atabise ka maqan tubta waa ku soo ridi bulshada ta sawuday nin qabiil ku tiirsani qaran toosin maaye tubta iyo nigees marin waxba taransan mayne bulshada ta sawuday isku tiirsanaan iyo aadmigu tacliin buu tamar ku yeeshaa bulshada ta sawuday yaan qabiil la tooyeen qofba taqasuskiisiyo in qaranka tacliinti bulshada ta sawuday yaan qabiil la tooyeen qofba taqasuskiisiyo tacliinti la soo baray taytayta iyo hal la tooyda weeyaan bulshada ta sawuday nin qabiil ku tiirsani qaran toosin maaye tubta iyo nigees marin waxba taransan mayne bulshada ta sawuday inta aan tolaayay yaa reer tuweena tiraabteenu ay tahay qeyrkeen halkuu tagay tiigsan mayna abidkeen bulshada ta sawuday nin qabiil ku tiirsani qaran toosin maaye tubta iyo nigees marin waxba taransan mayne marka maansada waxaad ka samaysay markii aad ka soo dhaqaaqday goobtii aad shaqada ka doonaysay lagu guuri oday soo kaxayso ay maskaxdaada ku soo dhacday waniga la yaan qabiil la tooyna hal qof taqasuskiisa hal tooyda qaray wuxuu qofkan hal leeyahay maxaad ku soo taqasto dee hal leeyahay maxaad soo bartay aan loolan yaa tahay صح ان كدبنا مركز اي قيلوا هادنا او غبايه هادنا ادو بدشله مركزها غبايه انه كدبا دشاي مركا غبايه وخو لا وداك هي غبايه قيلوا ما سدي تلوا ارغنيا مركا غبايه وخورنيا قاد غبايه وايدنا عبد وقرو ما لو قينه بلان قيحا او كلو قايره يحي قري خول هايستي ني مان قرش لهين بورن قف ولي با قياس بو وتا قاو دغي ميره qorshu hore yahay dhamaan uu qotomiyay ana maanta waxan qaadaya weero qara weyne qalqalloocin maayo allay bari qiyaastii qadafkan ka dhowraa runtana waan qotomiyay qowdhankeeda maqal maasaday qabatay laabtaydu qaska iyo dagaalada ka dhacay qaaradii dunida qabri duma qiyaamaha dhacay iyo dunida qiiqaysa madfac qowla qarax miine iyo dhiiga qubanaya madfac qowla qarax miine iyo dhiiga qubanaya weer qalafsan hadal qawoon lagu qabowaynin run la qariyo been qayaxan la isku qabanayn qud urgudista qardajeexa iyo dabin qarsoonaanta qabiskelinta qabqablaynta iyo korsuqaadqaadka qabiildoonka qarandiidka iyo qurunku foognaanta qorshaleyda qulqulchooga iyo talaqalloocnaanta qasabuurka qalalaasi iyo qoomamiyaciilka qaangaar xumaan ku abuubo qorina loo dhiibay qaryadeenna waa lagu yaqaan duul khasaaraahe dhowr habeenadoo soo qodo qulubsi luudaaya walaalkii ninkii qadiibaan cunaha kuu qoynay geed hadduu gun iyo baar qalala biyo ma qooyaane qalbiguna haddii uu aangaga qiiro laga waaye faa'iidada qabyaaradi bulshooy qaranjab weeyaane nimu qiiro bixi waaye baa quud ku daydaye qurux iyo wanaag iyo cabduu qaaye laga waaye qudhun weeyi soomaalidi khasaaraha ay leedahay haddaan qodob ka faalleeyo qudhun weeyi soomaalidi qoorta loo suray waa waxa labada qoob ka xidhiidhan iyo qaabiile waa waxa kala qoqobay ee qoysba meel dhigay waa waxa qaxoontiga badan qiiro sharafdoodi waxa kala qoqobay qoysba meel dhigay waa waxa walaal qowrac yiri qaybti baa heliyay wuxuu soconayaa walaalkaadii si aad u heshid hantidiisii iyo wixii uu ka dhintayba waxa walaal qowrac yiri qaybti baa heliyay qeyrkeedu waxa uga hadhay qoliyo reereere nin qabyaarad magansaday walee qaran ma taageero oo wuxuu qabyaaradii magan ugu jiraayo beel dhan intuu hortago ayaaba odhanaya maxaa heeday maanta wuxuu odhanayaa codka halaygu ridaa dad beesha reer hebeltiin inkastoo ninan saaxiibano khadar cawli leedhaa uu aad iyo aad codadka ay nimankaas idhaahdaan u maansa uga turjumi lahaa qorshuhu xisbigu qolaa nagu biirtabay ayuu maxay ka jiraa buu dhahaa qoloocda meel ka jira waa ninkaa maansihiisa aad iyo aad aan u qaybsanayn laakiin se qaabka u hadlaan un turjumaysa markaa waxay odhanayaan qol nin waliba qabiilkiibuu ugu jiraa magan oo u leeyahay codka halaygu rida isma lahaba qaran dhammaad ka sharxantay ninka marka wuxuu odhanayaa nin qabyaarad magansaday walee qaran ma taageero qaaradaha adduunyada ragga qarashka beeraya ee qabar sanaaciga kaxsho qoraxda sii dhaafay qalinka iyo buugay runtii quwad ku yeesheen innagana qabiilka xunbaa qiimaheen dilay bal qooraansa soomaaliya waa qataranteen
كبي قاسنا هل كان سوق دماني إن وات هاي إن محل رهدا رضوان إيد عبدي أو يكون ما قاعد دير ناتشد وان كاجم هاد علينا ولا المرة بعد إيه مرسة حاد ببرنامج كهال أبور كهير قلينا العاون نقول عاوي سد عوضي عش أصلا أنا ما ويل سد عاوي سك عاوي برنامج كهال أبور كهير قل شاشة دي ستارتي في أي كدعوانا يعني أن لقى عدته مركز تهيج نروح يقول شراء برنامج كهال أبور كهير قلينا ودلين يرو هن إيه من الله ولي بقى إن محل رهدا إن إمي كدلين يردي دقد وحي أبضنت هاي وده سوق أول ملاها ويكو يراين شرتين اللي راضو إنا يرا أولي دي محالة راه داين دي أدي دحاولي آن قارين أيا هادان انتو هالكا صوفر ستورن يوحمان قبيية تلو عقب دي قبين شرين محي حيت حورتا والله إمك حورتا آد بوصة بانطي وحان قران يبرغي لسكول كدقيت شري أنا قيا ملاها نقرأ تاي سكول كجيبي جيسي بكي يسي شري أنا قيا نكا أحمد رشال رامك حدقا خبير أيا سكول كجيبي جيسي بكي يسي شري برغي دمي كسي بحينا وحصوب حي ملاها ملايين oo de dhalinyarti marba markaas ka sii dambaysay horta Soomaalidu gabigeegu wada gabeeyda Soomaalidu anuu ismiiri mar qofan gabiin ba jira Soomaalidu gabigeegu wuxuu isku hagaajin kartaa laakiin se dadkii ba kala saameyn leh oo imma kana mid kale wala saxantay inaan banni bo xantay inay hebel bo ka ma tarkay tiriyadna waa tirsa aniga laf darkaygu barigeen yara waxaan aad ugu deeyay jiroon suudan jiray bal sidooda oo kala noqo Cabdi Aadan Qays oo ama calankayga aad iyo aad suugaantay ugu la tariya oon aad iyo aad halkan ugu salaamayo ilaahay cimri dheer iyo caafimaad ba haasiye oo magaalada Hargeysa imkii nala jooga ayaba aad iyo aad ii dhiri geliyay oo aan yaraantina aad iyo aad ugu hami jiray inaan isoo kala noqdo oo qaabkiisu u hayo si qaabkiisu u gabiyo de mashaallah aan waat hay gunti iyo gabagabadii barnaamijka ayaan ku sii saqeynaa caa waxayna la qaatay maxalada Naajid iyo waliba aniga waxaan daxayaado idin soo daadihiinay dhamaan baad Star TV oo isku duuban waxaan idiga tageynaa hankaaga kamidha dhali.